كتفتاي تخل مالت كوي كم يجري حجي حسب من بحر انت تيواسي كم يجري حرق يحسب له تودي اكو يتغداي لا اول صلاه يوم يلن تقبلوا مو حجن حنا برجينا حمود بزي انو صحاتنا انو يابزنا يقول احمد اذا قلع دغافي بحط يروسي دغاف انت كونكاس لعلي تصرف نود سوق كويله نيميلي افسدت نخنبر حسيرو سدت نخنبر زغبره فيلي نسرعات يزدقف دول لعلي السرعات كان هكذا نسوا زقاشيش يلن لعلي زقاش يلن دك سوا تاي رخيمون فلتينا صرف خايمكو تعمل صرف خزانه نسي هكذا لكو بتعمل صرف انا كوبونات بدك انا قدمي ساي مخانيسي بقى حدا معاتس كنا زناي تግራይ ገለ ነሩስ حويا وتبين زي كوسدو ገለ يغيو ነሩስ انا بጣም ተጨኒቀ ነረ مسحاتنا هكذا في زقمت ነረ شعيلاتني تاي تጨነق زينا عديو كقدس مخص خسر صدق ابو اميتا بقى شعشع مشت وطي حتى جزا ايره حزبو قال دكتور قال انجينير اميركا انا حدا حوي نديز حجزاز نبره نعو كتشكلو مالتي سلازي كولو صلكم يوم ما نم يثراو حجي واقع خي كفل انت خيلك وصاي خفيلك خفافيلك ابزي ادلو يسعسعو بس بقى اخذ قدس يلن زوم من دري بهالو ورت مالي بلبل لك 7% ابلي بيالو حجي سقي فرقوا ما بسهر ميتهم فرقوا ما بلي بيالو اذا اخذ حتى تقديخ انا الفوطو غربيتنا نور غيريوم اغرام تقلطو غيريوم حجي حاسوت يوزيم تبلص في لغ تبلص ايو كان زي علوش تصاريف الحجو دقسو صباح نغو بانديرا حزبتا فستيفال ناي سوكولم تمزلا كسكم ويم زي قالي تكونني سوا سل صرف كسكم ويم قبل عديون غيرو مخصوصعيو ابو خمستون كفو سبيلن كسكم ويم زينا نبلدن لعله هكدت صراي سو خايلن مخنياتو دقسو اتاب زبعل ميلسي كبيرهم حسبو ميلس كمي تخبر غبو ابونا اديخان ابو خان تهبكاكو تاغم مختبكم لعل ابسدت امبيروما ابسدت اندانا برخلوخ اسق كي اخلوخا مديسون كتصرفو حسب زيهم نزمن اسي بديرو مزلو اي دون نو فيلي ابي خاخت نبر ازي اتزاربا بعد انا كمان كباي كمان سيتحلفني خا توغح تمسل معلت قالو ازي تصجيم زول حزب كحلفو لي حدا معلتي كل جيزه داس ساعه خت نبر كي مسلكا حدا معلتي تحتنا خاطيخا كبيت فرخ تفرجها وشتناسي وشتنا حر يزول ترديخان أبس سحقنا حقوس كي مسلك مبزحتي إرتراوي كابدي تفعلي بصنقه ما ديسكم كأفكم حيسكم سكيتون من دقافكم حيسكم سكيتون أبت قصلنا خاج أو تنزح لهم إذا خبيت قدايو إذا تزاربك بهوتك أتصريه يقريتها في حطتكو كم بالله كنا بريدك أوكي حسيت عملك تقبت غد إذا نقول لي أب بحريق أنت خمتخونا يتفلت أنا ثانك يو ميكي بتعمل يتسمع النظام تنبو هون ريكوي ثانك يو برازر اجوها ثانك يو يا حسابنا قصلس كنا باخي يا بتعمي زي قلع غير وزلو صبق غبر ايكونن انديو عابي جيجا يتغاغي مالتي حدث تدا بانديرا حيز مصيب هاغراوي اجل زبل كوينوسي ترغم نايتا بانديرا خفلط الله دم ناي سوعات ابتا بانديرا لا جغانو ابونا دي ناي ميلخا حيزو ميدمص زالو اندا سعسع مالتي سلازي نميل لخا دندينو ميا بتعم دندينو مو كندي سب انديا زلا انا ديم حريتي اتبل انا دي تغراويتي انا كاب تغراي زولد انتي دي تغراوي چوان كاب تغراي انت توليد كاس من ميل نسخا كيدنابت توايتي كيد زبلخه من يخنس نبعلو انتي سلازخونه نسخا كيد نسخا مصا انتي حلفنت اللهم انتي مسريحم باندير حيس كمصيخا ها ناي زبلكا بزخونه ايرترا كاب زتغادله زودلدله نديو زلو سلازودلدله د امبر اتقندي ود هاجر ابونا ديون هيوتو زخفله نسيو اتقند خمان خبر زغبو ابزي حجي ساعات اتقلع عبي جيجا يتغاغيو بتعمي تعبيت كاحيزو كابني ميل اندادولو بوشت دندينو مو دواويلم لبوت فيهم كتعرق لكم انتي زربا هيبكم منزيهم كعواتي يبلمن باخم كزاربو ماني بهم دزارب جيغوم اميرم تغاغي نايلوم نهزبي صورخ بزرو نهزبي اقراسي تغاغي انا حمق معلتو وعيله هزبي سوااتي سدراي دصرفكو خبل دالو امبر ابو خان اديخان حقيفكا مكينا خان دازوركا بانديرا حيسكا مصيخان عي انت وي هاغراوي خانسخا هاغراوي كون كان
ሃገራዊ ከመ ይገብርኒ ሃገራዊ አለው ዝዛረቡ ዘረባታት አለው ደይዛረቡ ዘረባታት አለው ትዕቢት እቲ ቆልዓ ጸሪፎ ወደ ሚል ጸሪፎ ወደ በቃ ንስኻ ጸሪፍካኒ ምስኻ ከማላለስ አይክእልኒ እቶም ጀጋኑ አቦታትካ ቃሎም ስለዚ ከብደኒ ንዓኻ ገጽ ይበካኒ ኢልዎ ኮርዲ ነይሮ በቃ እዚኣ ንዑ ዝስምዖ ዘረባ ክዛረቦ ንዑ ዝሕርቆ ፍቅሪ ኸይረአየ ናይ ቡን ናይ ደን ፍቅሪ ኸይረአየ ክንደይ ከርተት ኢሉ ዝዓበ ምስኪናይ ቆልዓ በታ ንሱ ዝሳቀየላ ዘረባ ተዛሪቦ ንኩሉ ህዝቢ ኤርትራ ኢኻ ሕማቅ ተዛሪቡ ማለት እዩ ሕጂ እቶም ሃገራውያን ትማሊ ኣብቲ ናይ ፊል ኣኪኹም ኣጆኻ ከምዚ ትብልዎ ነበርኩም ደቂ ሓማሴኒና ዓድና ወዲ ዓድና ይትብል ዝነበርኩም ሚልኻ ወደበይ ድዩ بعد انت دا امصيكم مسي ابي ديو ميلي غحافات ስለዝኾንኩም ግን ክብረት ስለዘይብልኩም ንሓደ ባንዴራ ሒዙ ስለዝመፀ ሆ በቃ ኤርትራውነት ሕልፍ ገርኩሞ ነቲ ሓደ ዓባይ ትግራዊቲ ስለዝበለ ይወለድ ካብ ትግራይ ኣነ ከማን ንባዕለይ ካብ ትግራይ ይውለድ እስከንቲያኩም ከተምፁት ኤርትራውነትና ዲዮም ንጾም ከተግድፉና ትግራይ ጭዋ እንዲዩ ሓሰውቲ ሓቆም ይom ባዕሉ ፕሬዝዳንት ናሲ ካብ ትግራይ ይውለድ ከይድኩም አውርድዎ ንዑ ያ አፍ መልኩም ደንደንት ስለዝኾንኩም ደንዲንኩሞ ንሚልሲ ሰብ የብሉን ወይ ከዓ ከምዚ ስለዝኾነ ኢልኩም ደንዲንኩሞ እዚ ጉዳይ እዚ ኣብ ዝብጻሕ ክበጽሕ ኣለዎ ንዑ ከዓ ብውሽጢ ደው ኢሎም ሶሪ በል ከምዚ በቃ ተዓረቁ ገጻይ ተሃቦም ነዘም ናይ ሚድያታት መን ይገጽናዕኩም ሰብ ሓሲብኩም በኣኹም ክኽዛረብ እቲ ፊል ንባዕሉ ምስተጋሩ ዳይኮነን ኣዋልድ ጌም ክጻወት ድሓድር ካብ ንዕቀት ገይሩ ኪድናፕተን ጎረቤታችን ኪድናፕተ ኣነሲ ዓደ የብዚ እንዳበሉ خلص ኪድናፕተን ጎረቤታችን ንባዕልኻ ፊል ትበሃልሲ ኣበይ ዓድኻ ኣጻር ወለደኻ መጀመርታ ካብ ንስኻ ከም ሓደ ወዲ ሃገር ኮይንካ ንሓደ ወዲ ሃገር ወዲ ስውእ ስድርኡ ዝኸፈለ ኪድ ክትብሎ ንስኻ ክትከይድ ዘለካ ዓሌትካ ጻሪኻ ኪድ ንስኻ ምክንያቱ ዝሰርሖ ዘለካ ስራሕ ፋሕፋሕ ዘብል ንህዝቢ ኤርትራ ሕማቅ ቃላት ኢኻ ተዛሪብካ ወድርሹን ትብል ቃልሲ ብጣዕሚ ኣይኮነን ደን ወዲ ሃገረይ ንኤርትራዊ ንማንም ወዲ ኸማንሲ ንወድሱ ኣይዛርባኒ ኣነ ዛ ቃል እዚኣ ኣብኡ ግእ ዝተሰውአ ንስኻ ወድርሹን ኢለሲ ንጸላእየ ከማን ኣይጸርፎን እየ ዘኽታም ኣደ ዘይብልካ ኣይብሎን እየ ስለዚ እዛ ዝተጋገኻያ ጌጋ ዓብይ ጉዳይ ከይበጽሐት እንከላ ወላ ሚል ይቕረ ይበለልካ ንሕና ከም ኤርትራውያን ይቕረ ኣይንብለልካን ኢና ምክንያቱ ወፂኻ تعبيت كي حزكا نتم حزمها زلو أبغونها جوها زبلها زلو ولا حنت ترجم سلا زي بلهم كما خا لكسكس سلا زخون نصهم كا مرت ولا حنت سلا زي بلهم تايد بحال نعم أمينكا يقرأ راح يزبل تكتب زلكا حزب إيرترا تجاجي تنبركخكا نخل السب وش تقودي أيه تنكيفية يقرأ نعرفهم يبلوركم على أي تحزو لي سدراي تجاجيلكا وتيخا تزارب هاجراوتا أديت أريفا ما أديت أريفا ما ده هاجراوي خالص أديت أريفا مالكا هاجراو كوني تتصور نتقاي أبوتاتنا جنبارم تتوكيسو أجرم قصيل بمهرم تهاجراو الناس لازم نبرم تتصورم زخد مش أدينا تتصريفا لنا أديتاتنا خديك زين دين تتصريفا هاجراو تقولين كخ تتصور زلكا تتصور الناس بهالك الله دي تتصور تقولين كخ سقبل أجرخان إيد كان أكيد بس سقبل دي تتصور تقولين كخ نميل دندينكم مبزي ميل سبالو كدندنا يكلني كل حزب إيرترا يسبو صدرون عنا قبل يوم تسويهم مش أبو خان أدي خان أوروبا حقيقة أبز متي خان نسب من نقص نسب بالدعم الزراب كند فقرت هبو الجوخات بلو فاتي مسيلكم ساستي زبكي فاتيو أي فتون من بقى حاول يدلي قولني يدلي عالتنا يديهم مسرخبة كم يتحقيسو تفضلي هون سلام انتي السخن بتعالتنا يبقوا الرخصات حصورات سلازخونكم تنبعوان تبكيوان سلازخونكم بتعالتنا يديهم مسرخة بقل فبقى تحقيسو عالت رخيبة بيتسب رخيبة زمد رخيبة حاور رخيبة سيجار رخيبة يلي يزحقوا سنيرت والع إذا تقبلوا وزلهم هاجراويان تبهالو فيك هاجراويان إلكم من دي أنا مخنياتو أبي أنا حجي كمان نايب حكي تصبوا لهون زربا ولا حنتي يا نايب حكي بتعمي بسمع أتي تردي كله نهاجر واجد خفلسة كابت هاجر أو تصابيل كجوربيت اندهابكا أمها نعنده نقرأكم يسيا فورككو نزا إيرتراس سكند استقال سلاس إيرتراوي لكم كمانكم أيكو زي جنتو كالي يكون مويلو نإيرترا حنت برد كوا عند حرابيلو إيرتراوي لكا إيرتراوي لكم هجي
ባይዘወይ ኣብ ከሞደ ይኮነ ግን እቲ ሕስረት እቲ ኣብቲ ሃገራውነት መሊኡ ስለ ዘሎይ በቃ ተጓሒፉ ተረዲኩም ኣሎ መሊኡ ሲ ዝጉሕፎ ስለ ድሳዕነይ ባይዘወይ ካለ ኣይኮነ እምበር ስው በሓፈሹ እንደገና ድማ እዚኦም ክልቴኦም ድፈትሕዎ ሽግር ኣይኮን ባይዘወይ ክልቴኦም ሶሪ ተባሂሎም ሲ ዝፍታሕ ኣይኮነን ግልጽ ገይረ ክነግረኩም ክልቴኦም ተዘራሪቦም ሶሪ ተባሂሎም ስድፍታሕ ኣይኮነን እዚ ናይ ህዝቢ ኤርትራ ጉዳይ ስለዚህ ኣብዚያ ክሳይግበር ተስት ብልደለኻ ቀጽል ናባኻይ ለሓን ግደፍዮም ነው ታይ ወላ ሓንቲ ብዘይ ገድስ ነይበልዮም ኣነ ኣይመጹንን እዮም ሚኪ ኣነ ኣይትገደስሎም ሲስተር ቀላል ንዓይ ከምኡ ደ ይብለኒ ነይሩ ንዓይሲ ከምኡ ደ ይብለኒ ነይሩ ንዓይስ ነደይ ከምኡ ኢሉ ንዓይ ደ ይብለኒ ነይሩ ዝምካሕ ጓል ኣይኮንክን ግን ኤርትራውነት ልዕሊና ሕሉፋት ልዕሊ ዝኾነ ኤርትራዊ ህይወቱ ዝኽፈለኒ ልዕሊኡ ሕሉፋት ክኾኑ ደልዩ ባንዴራ ስለ ዝሓዙ ዋ እንታይ ክሰርሕኩም ኣለኩም ድዩ እስከ ሕጂ ወረዱ ሂዱ ደይትወርዱ ዳ እንተ ኮንኩም ኣይትወርዱን ኢኹም እኮ ናይ ፓምፐር ኩላ ናይ ፓምፐር ኣብዚኣ መዓልታ ሸጥ ኣቢልካ ዲኣሰርካ ፓምፐር ጌርካ ትመፅሲ ኪድ እስከ ውረድ ሕጂ ኣይትወርዱን ኢኹም እንታይ ዳ መን ክወርድ ኣይወርዱን እዮም ጸወት ኣለኺ መን ክወርድ ናው ኣብዚ ኮፍ ኢሉ ከነገረክ መልሓሱ ኣፀንቢቑ ደ ይዛረብ ወይለ በቃ ኣብዚኣ ኮፍ ኢሉ ተረዲክሎ ነብውነት ዲዩ ሓቂፉ ገሊኦም ደቂ ስዋዕት ዋጋ እንድኸፍሉ ቆልዑት ምንሻው እዚ ካብ መንግስቲ ድሓን ፀገም የለን ድሓን ሲስተር ንፈልጦ ኢና ድሓን እቲ ጉዳያት እቲ መንግስቲ ኢልኢኽዎ ተስቀፅል ናባኻ ቴንክ ዩ ሚኪ ትግርኛ ወይስ አማርኛ ክዛረብ ትግርኛ ብራዘር ትግርኛ ጽምቦ ምክንያቱም ናይ ክልቲኦም እዚኦም መንስያት እዮም ክባሱ ይከልዩ ያጋጥም ይከልዩ ሞኒ ናሃሪ ምግባርስ አድላይ አይኮነን ማለት እዩ ናብ ክልቲኦም ጌጋ አሉ ኢትዮዲ ምክንያቱም ፊሊ ኤርትራዊ አኔ ኤርትራዊው እዚኦም ሰባት ሊሰሙና ኩላትና ኤርትራዊና ሞኒ ህዝብ ኤርትራ ክጽረፍ ይበሉን ማለት እዩ ቀዳምነት ተረዲካዶ እጂ እዚኦም ሰባት ናአካጆ ኩዙሃስ አይደልኔ ክጽረፉ አይደልኔ ምክንያቱም ህዝብ ኤርትራ ናቱ ጆስ ተሃዙ ጉዳይ አለና አብ ጉዳይ አለና እዚኦም ናይ መንስያትስ አድላይ አይኮነን ባለ ያለ ዝካለካ አንተ ሆነ ክልቲኦም ሰባት ኮፋ ቢልካ በውሽጢ ከተዛረቦ ምደል ማለት እዩ ናይ እዚኦም ተረዲካሎ እንታይ ዲመስልካ ብራዘር እዚ ናይ ክልተ ሰብ ጉዳይ አይኮነን ናይ ሙሉ ስቡ ይተጻሪፉ ስቡ ተخبرዶ ብራዘር ሶሪ يس كبر موني سوت استسوى موني نعكا نعي نزب ኤርትራ ክብን ይመስላል ስለዚህ ከምዛ አይነት ገበረሰብ ተረዲካሎ እንታይ ክገብር ይደሉ ሚዲያ ወጪው ህዝብ ኤርትራ አነ ተጋጊ በትዝዋልኩ ጽቦ አይኮነን ስለዚህ ህዝብ ኤርትራ ንሓደ ሰብ ጥራሕ አይኮንኩም በዲለ ስለዚህ ሶሪ ክብላይ ግቦኒ ከምዛ አይነት ሰብ ሱል ጸረፈስን ቅበሉ የናት ካዘረባ ይካዴ ስለዚህ አክልቲዮም ጌጋ አሎ ኖ አክልቲዮም ሰለሲዮም አይኮን አነ ከነግረካ አነ ናይቲ ሚል ዝብሃል አይኮንን እኮ እዚ በውልቆ የነዲዩ ጻሪፍሉ ከነግረካ አዲዩ ድማ በህይወት አላ ናይቲ ሓደ ድማ ተሰውያ እጂ ሚልሲ ኩላና እንፈልጦ አነ ጻሪፍኒ ንምሳሌ አይጸረፍኩን ግን አነ ከነግረካ ምህረት ደብለይ ሰበይ ነው ግን ነትወድቲ አይጸረፍኩን አቡና ዲዩን ሲና አይ ዋጋ ድኸፈሉ ከመቦይ ከመደየው ተረዲካሉ ስለዚህ እዚያ ነገር እዚያ ስለደሐሰብኩ አብሃንጎለይ ስለድመጸት ሸለል ይደዮ በቃ በአቅራዋቸው ብታገናኛቸው አንዱ ለአንዱ አሳልፎ የሚሰጣጡ ሰዎች አይደሉም ለአጋጣሚ ኢሞሽናል ሆኖ ስለተሳደቡ ነገሮችን ሃይ ማድረግ አንችልም ያባ ነገሮችን ማጠር የምንችለው አንተ ማስ ሚዲያ ላይ ስለሆነ ነገሮችን ማሳጠርና ነገሮችን እንትን ማለት ነው እንጂ ኖ ሶሪ ማለት አለበት ወጥቶ እኮ ነው አሁን ገባ ለህዝብ እቀበላለሁ ሶሪ ማለት አለበት እሱ እኮ አለልም እኮ ነው የሚለው ሶሪ አይደለም ማለት ነው አው ለልጁ ነው ሶሪ ያለው እንጂ ህዝቤ ተሳስቻለሁ በዚህ ባደረኩት ነገር አንድ ሰው ብቻ አይደለም ያስቀየምኩት ሁላችሁንም ያስቀየምኩትና ሶሪ ማለት ነው የሚገባው እኮ ኖርማል እኮ ነው እሱ እንደዛ ከሆነ ብለናል እኮ ኦኬ እንደዛ ከሆነ ልጁ ጋር እንዲሁም ልጁ ምን አለ መሰለ እሱ ሶሪ ይበለኝና እኔ ሶሪ ልበለው አለ ድርቅ ነው ይሄማስ ምን አለ መሰለ ኢጎነት አለ በህዝብ ኤርትራ ላይ በቃ ኢጎነት አለ በቃ አንነት ስለሆነ ነው እንጂ በሌላ አይደለም በቃ
ስለዚህ እንደዚህ አይነት ጉዳይ ተስ ወንድሜ ቀላል ነገር አይደለም። ገባ? እነሱ ጨለማ መጥተው ለኛ ብርሃን ያመጡልን ስዋዕቴም ነው። ገብቷል? እነኚህን ሰዎች መነሳትም አይገባቸው ወዮ ዝም ብሎ ወራዳ ስለሆኑ ነው እንጂ ገባ? እንደኛ አይነት ሰዎች እናቷ አሁን ከሱ ጋር ነው ያለችው፣ አንድ ላይ ነው ያሉት። እናትና አባትን አቅፋ አንተ በሰው አባት ላንተ ብሎ ዋጋ ለከፈለል እንደዚህ አድርገህ መሰድበው ከሆነ ሌሎችም ወጥተው ይሳደባሉ ማለት እኮ ነው። እቺን ያዘ ሚኪ ምን አለ መሰለህ ሚኪ ያልገባ ነገር አለ። እሱ ብቻ አይደለም እኮ ይሄ ወጣት ስለሆነ ምናልባት ተሳድቦ ሊሆን ይችላል። ስንት ቆሻሻ የሚሳደቡ ሰዎች አለ ህዝብ ኤርትራ ላይ ገባ? እሱ ራሱ ማለት ፊል ራሱ ማነው የተሳደበው ስድብ አለ ገባ? ህዝብ ኤርትራ አንተም ህዝብ ኤርትራ ነህ፣ እኔም ህዝብ ኤርትራ ነህ። ህዝብ ኤርትራ ቆሻሻ አይደለም። ህዝብ ኤርትራ ችግር ያለበት ገባ? እሱም ይቅርታ መጠየቅ አለበት። ሁለቱም ላይ ችግር አለ። እኔ እኮ ልጁ ችግር የለበትም ማለት አይደለም። እኔ ይኸውልህ የምሳደበው አለ እኮ ልጁ ራሱ ሲናገር እኔ እናቴን ስለማስታውስ ነው አለ። ህፃን ልጅ እኮ ነው ካሰብነው ወጣት ነው ገባ? ኑሮ ህይወት ናፍቆት ሁሉ ነገር አለበት ገብቷል። የለበትም ማለት አይደለም። እና ሁሉ ጊዜ እናትና አባትህን አጠገብህ ከሌሉ ለዛች ሀገር ዋጋ ከከፈሉ እያወቀን ሁላችንም ነግሮናል። እዚህ ሚዲያ ላይ እኮ ባይነግረን እኮ ይሄ ልጅ ኦኬ ይሄ ልጅ ተሳስቷልና ምንም ችግር የለውም አላወቀም ትለዋለህ። ግን ሁላችንም እናውቃለን። ይሄም ያውቃል እኮ እናትና አባቱ እንደተሰው ኤርትራ ውስጥ ለኤርትራ ዋጋ እንደከፈሉ ያውቃል። እያወቀ ግን ምንድን ያለው ለምን ላጥ ብሎ አይወጣም? እንደኛ ተሰድቦ ላጥ ብሎ መውጣት ለምን አልቻለም እንዴ? እናቴ ክብሬ ነች፣ እናቴ እንደዚህ ነች፣ እኔ በሀገሬና በእናቴ ከመጣብኝ አልምሮም ምናምን ብሎ እኮ ነው ፈክሮ እንደዛ አድርጎ የሰደበው። ስለዚህ ተስ ከባድ ነው ይሄ ነገር። ይሄ ልጅ አሁንም ደጋግመን ወጥተህ ተናገር እያልነው ነው። ስንት ደቅ ስዋዕት አለው። እንደዛ ከሆነ እኔ ሚኪ እንደዛ ከሆነ እቀበላለሁ ገባ? ምንም ችግር የለም። ግን ፐርሰናሊቲ ላንተ ጆ እንዲይዙ አልፈልግም ገባ? እነዚህ ሰዎች ጣጣ የለውም እኮ እኔ ገባ? ይሄን ነገር ስለከበደኝ ነው ገባ? ምክንያቱም የሚከብድ ነገር አይደለም። ስንት የሚከብድ ነገሮች አለ። በትልቁ የሀገር ጉዳይ አለ ገባ? እነዚህ ወጣቶች ናቸው። እኮ ወጣቶች ተብሎ እኮ ይኸውልህ ወሬው ግን ይሄዳል ሚዲያ ላይ ነው። ይሄ እኮ በድብቅ የምትናገረው ነገር አይደለም ገብቷል? ሚዲያ ላይ ነው። ሚዲያ ላይ ደግሞ ሰው ነው የሚያርገበግበው እና ነገ ጠዋት እነኚህ በተናገሩት ንግግር ሌሎቹ ደግሞ ሊጎዱ ይመጣሉ እኮ ተስ ገብቷል? ሚዲያ ላይ ስለሆነ ስለዚህ ሚዲያ ላይ በተደረገ ነገር ደግሞ በአጉ እኛ እዚህ ጋር ወተን ካልተናገርንበትና ወተን ካልመለስን ወተን ደግሞ እሱም ሶሪ ካላለ ገባ ሌሎችም ወጥተው አይ ሲምፕል ነገር ነው ሰው መስደብ፣ ስለዚህ ወተን እንሳደባለን ብለው ሊመጡልህ ይችላል። ከዛ ስንት ሰው ይጎዳል። እናትና አባቱን የሰጠ ናፍቆት ያለበት ለዛች ሀገር ዋጋ የከፈለ አስበው፣ ቀላል ነገር አለ። ውስጣቸው መግባት መቻል አለብን። አሁን እኮ እኛ የሚከብደን እነኚህ የተሰዉትን ልጆቻቸው ውስጣቸው ያለ መኖር እኮ ነው። ውስጣቸው ያለ መግባት እኮ ነው አሁን እኛን እዚህ ጋር ሲምፕል የሚያስደርገን ያለው ገብቷል። እነሱ ምን ያክል ስሜታቸው እንደተነካ ምን ያክል ሁሉ ጊዜ በአባትና በእናታቸው እንደሚያስቡና እንደሚጨነቁ ገብቷል። በቃ ትራማረ እንዳገበሩ ድነብሩ አብ ሓንጎሎም ማለት ተረዲካሉ። ስለዚህ ከምዛ አይነት ነገር ከቢዱ ቀሊል ነገር አይኮነን። በዓል እዚኦም ድማ አዲዮምን አቦውን ሓቂፎም አንድ ሰው እኮ ይሰድብሃል ተስ ግን አይ እኔ ያውቃለሁ እናትና አባትህን የኔ አባት ናቸው፣ ምንም ችግር የለም፣ የኔ እናት ናት፣ ለሀገሬ ዋጋ የከፈለች ናት እና እኔ አንተን ብሰድብ ደስ ይለኛል፣ ግን ላጥ ብሎ ይወጣል። አለቀ። ይሄ እኮ ነው ናይ ዘወድ ዝግን ተምክሕተኝነት እዚ አሉነት በቃ ምሻለካም ብአውል ሲኢት ተወዲ ሰዶ ብአብዝደሎ ሚዲያታት ተወዲ ሰዶ ገለመለ ኢሉ ዝገብሮ ደሎ ሲስተማቲክ ካላይ ኮን ብራዘር። ስለዚህ ይሄን ነገር እና እንትን እናደርገዋለን። ታንኪዩ ግን ስለሰጠኝ ሐሳብ አመሰግናለሁ። እሺ ኦኬ ቴንክ ዩ ኦኬ ብራዘር። ደርግን ያየ ሰው እኔ ግልጽ አድርጌ ትንሽ አይደለም
نوتي نش አይደለም ልልሽ ፈልጌ حراي እሺ እንሰጥልኝ حتى እንደሌላ ጊዜ ሲያው ማርያም ሚኪ ሳይድ ከይወሰድናስ አነ ዝም ዘለኹ ሚኪ ሪኤዮ ኣብዚያ ከም ትበጽሕ ካይፈልጥ ነይረ ተረዲካ ሚኪ ሓወይ ግን እንታ ያለው ተጋጊዩ ዲፊልያ ተጋጊዩ ግን ሓሙሽተ ጊዜ ግደፊልዎ አስወር ሚኪ ለዱ እንዳጸረፈሉሲ دحر صنع انت يلو مسلكا كم زحرقو ስለዝፈለጠስ ስለዝሐረቀ ይከውሉ ፊሊንግ ባርሲ ክብረት ስለዘይብሉስ አይቆረን ሚኪ ተረጋባይ አቲ ክብረት ስለዘይብሉ ዋ ታይዛረበለ ጽንሕሞ ሆነግረኪ ሐደሰብ ስው አቦን አደን ከምደለክ እንደህር ፈሊጣ አነ ተረዲክሎ እስኽ እንደህር ጸሪፍክኒ ተረዲክሎ አነ ሸለል ክብለክ ይዝግባኒ وحبوت جزء كوشة لليلو ميكي حوي هو ولا شيء جزء سيب لك لو يترفوا أما قول عايو قسم عايو عاتي نمت أقولها هاي لسه نيوتي من أباطون يقلل تشنو نيوتي على أبوه قراتيت هجي أنت هاي مسيلكم حوال زديش تيو بامبر جيريو توتو يستوبو أكباترلو بزقونو كيو قات كي قبرلو كوبرتا كدنو كمود بحالي لن يارادالي ازي بزي كلتا سنانو غوريفولو يارادالي منغاغو غوريفو دلو سب نيشتايو اكباترلو كم زغبرو كم زبلو منا دبحال ساينس يلن برازر زبحال ساينس نديو بقرب يدع اديس بقرب يا تعابي نز قول عزي قال 10 14 عمت كلا وليداتو رايون تاي تمثلاله اسا صبغت خوينا اسو رايو نايندا طحاني زينغو مسيلو ادلو كنفرو جلع تغبارو جلع تقمنو جلع ولا انت زبلا اد ستدي بلو قول عايزي بايزوي زبلا اد ستدي بلو يسران 30 عمتيو 30 عمتيو قال اندابلك ايتقباطر ترديكالو ازيا ابزيا كنغركو ادميهم متصنانعنا كاد سبات ايتغبرو برازر ترديكالو ادمي خاصي متصنانعنا كالوت ايتغبرو ازو قول عزي كنغركا عبسري فلتر سلز تتقمه ترديكالو نيشتي غوير ويدوس باكال دفلطو سبات አለ باكال በቃ ለቀ باكال سي ናይና አሹ ዘረባ አይኮን እንድዛረብ ከማን ተትሪው በቃ በዘበን ኃይለ ስላሴ ዝተገበረ በዘበን ደርግዝ ተገበረ ኩሉ ይምጻል ካይሎማ ኮፍ እንደሕሪል ካምሱ ስለዚህ ከምዚዮም አይነት ሰባት ከሚገር ከሃኒ ይሽተይ ተብሎ ከሚገር ካኒ ይሽተይ ተብሎ ዋ እንደገና ዝተዛረቦ ዘረባ ንሓደ ሰብ አይኮነን ንሙሉ ህዝብ ኤርትራ ስዋአቲ ተጻሪፉ ንሙሉ ህዝብ ኤርትራ ስዋአቲ ተጻሪፉ አታ ዱንዙስ ህዝብ ሰማዓታ አታ ንመን ይኹም ክትቀሽሹ ወታ ንሕናሲ ካብ ኤርፖርት ዝተቀበልና ሕርፍና ሰባሲ መጪኻስ በቃ ቅለጦ ሸፍኖ አንተ ሰገንት ባህል ጓላላ ባይዘወይ መጥማጥ አሮጊት ሰገንት ባህል ቆልዓላ ራይዋ ልክ ናዓት መስል ጀበና ኔራትና ቀደም ናዓት መስል ጀበና ኔራትና ጸላም ጀበና ሐረሮት መስል ጀበና ኔራትና እዚያ ጓል እዚያ ግፍዕትያ ባይዘው በመን ተገፊያ በዝሽላ ዝባል ቆልዓ በቀዳባይ ቦክስ ተሳዕረ ተረዲኩም አለ በመን ተሳዕሩ መስይልኩም በሃደ ትግራዋኒሽ ተቆልዓይ ተሳዕሩ ባይዘው ህጂ ናቱ ግፍዕሲ እንታይ ክትገብሮ ደልያ መስይልኩም አብዚ ሚዲያ መጽያ መጀመሪያ ሰገን አቦኽ ከተድሕን ዘይት ክእል ሰገንሲ كنقرك عبز مسيخ نسبات دلالة ክትኮኒ دلاليت ክትኮኒ قرب كمان አይትስከፍን አቦኽ ብቁንጫ ብቁማል ብጥኳን ተበሊዑ አብሪማ ካንትሪ ተደርቢሉ አቦኺ ባይዘው ሰገን ትበሃል ቆልዓ ንገርዋ ቆሪስኩም ስደሉላ ሰገን ትበሃል ጓል ከነግረኩም አቡአ ገንዘብ ስደድለይ አብ እስር ቤት አለኹ ይልዋ ኪድ ባዕላ ኸፍለጥ ኢላቶ أنا عشنا تابت كباب دلو بتعم يزجر من بايزول بتعم يزجر هجي أزيا قوال أزيا ندي أسي نبوع بلكالو تمر عوي عبوي تأثيرون دبلت قواله بايزول تحدق زي تذكروا ده جون بلاك دم أمسيو أستيمو حديق الله ترديكم الله ورب الله هوينا ليميت زي بلوزارة باخت زارب جميل عجاب زميلي رايوة زي تفنوت كلبة تمثل بتعمي كم زيوم عين النورما السبات زمل أولا ميديا هنا مزي كوفينا نزارب دلنا راي
مزيوم قوشاشا ورادا بقال زين دولدو بتعم يزحزن زحفر تاريخ زلوهم بقال زينين بلو ها زي هاك نقرأكم صريت قوال ما يكونت انزا سجن تبهال قوال صريت يكونت ريحو مالو وزلزل كتب الحادة مع التسي صفرا كم زي اغير ريعتنا كتذكرون دحر كوينكم اب صفرا زلو قوشاشا كنقرأكا نحاسما يصقب نحاسما سي يصقب بقال دوروي بقال دنشي بقال سلسي بقال قلمليسي ابز صفرا نيرو نحاد حاسما صبو غيرو يصقبو بلكالو بقى بسنه سرعه صقيبو እንዳቁ ሰዓስ ይخيد بلكالو በጣም ይዝገር ከምዛ አይነት ቆሻሻ ድሆነት ጓል እዙ ወድዚ በትክክል ጽዋ አቢልና ተሐተትናዮ ክነግረና ይخل ሼላ በመንታይ ጸሊኻ ያ እንደህሪሎ ቀዳማይ ብረሳሓታ ይድብል ብረሳሓታ ጸሊያ ይድብል كس يرالال كم دزيا سيلا قرن بيال استخدن شرموطات مسل ميديا اندار خدت زي ولا انت كبره فيلي ولا انت يسرد من حسيبكي سجن تبال من حسيبكي الصغي كنقرك نبو خدي يكون كس نكال السبك تكوني ورادا قوشاشا نبوغي ني هذا جاكيت تلك يسدد كلون ني انت مغبيل كمان يسدد كلون سلازي كم بقى السغ ترديكو ودقتي إخي سلز ودقتي إخي بك عليك عون حجي تشيل لا دربي كده لون كمل لسك يا أخي تصعد لغبز ميديا عليك بغيت عستقليتا قونفتي عفا كنقرأكم كابزن أبزيد خول ناي حاسما ناي زبا ناي حرقص نبها عفر يخمولو لك ناتاي ريخم ما ندهر كوينكم عفا كقفع معت اتشيلا زبهالسي انا سي كغبرك دي كحمبسلو يلوا اتزقر كحمبسلو دي كغبرك يلوا قفي هو بك كندقي لي تخون ايغرمكم كحمبسلو دي كغبرو يلوا انت انا ابا قدر تولتو بقى مسمع يوا شيلا دبال ودي هجينا عند حريو ماراثون يقولوا كانني سايق يرت ودتي نعاكري كلو كانني سايق يريلو باب هولاند بزي امص عند حريلو ما بتي غوي كابا كحدم لبو طفي ودلو شيلا زبال ودلو بز ميديا تاقي سكر حزب ኤርትራ من اسيات تبديلو من اسيات ترديكم አለው كم በዓል زين انا من زراتات ካው ከሐድም መኪና ያርሞሎ ሽብሽ ክሌታ ይገጮሎ ترديكم አለው ስለዚህ አብዝ ሚዲያ እጅ መጫሲ حلايت نايز ودس تكون تحس نايز ودس حلايت كوين اختمت تدل زي كنقرأكم نور منا ستر بدبلوا سبكون بلوا ترديكم مالو تيوم قربتا تيوم بقول لكم قاش باركا تايغبروا اللي يابلوا كاباكم يا مثلا اللي يابلوا سجن تبهال قال يا ولا سودي كردا كمان يتغني تاغوالتيا كتردا كادي تخيل بقى صمام دخونت اصلايت دخونت قال هلازي يا واد اذا تغيروا دلو غداي قليل لا يكون سوي تصريفو مالت دما بلكالو عدي خاط كبريل كاي تصبب رازل عدي خاي كونن بلكالو نا اخاسي لك اندهر تساينكا بقى سوغم تقصداي مازر كمالتي بحق يدبلك قليل يكون سو مالت قليل يكون برازر قليل يكون برازر زي حرين كايو دلخا تنكيف كايو دلخا غداي بلكالو ناي ميلي غداي ما يكون زي عايشو ميلي سوري الودو غليل ودو عين سمعنينا مسمعنا طوطيو برازر مسمعنا طوط تفول يس ቆሻሻ ወራዳ መጽረፊ ህብረተሰቡ ባለጌ አታይዘህ ሄሎ አትስ ሄሉ ሱሉ ገለት ባለ ሲልኪና ውጭ ገር ከመጽህ ግደፍ እንደውባ ውጭ በሰላም አሪፍ ይግደፍዮ መንግስት ኤርትራ መድኃኒት በመድኃኒት ቀቲሉ ወሎ እንፈልጥና ጸገም የለን
ግን ተቀቢልኩም ይኹም ንስኹም ንሕና ግን ኣይንቕበሎን ኢና ናይ ውጮ ኣስከሬና ውፂና ከነመርምሮ ኢና ምክንያቱም ብትኽክል ተረዲኩም ኣሎ ከነመርምር ኢና ንሕና መን ቀቲልዎ ቀታልዩ መን እዩ حنس خنفدينا قلت غير خنغرك السخي ابز سئلو سلا زغبركي كونكن نحنا بوشطنا اينا نفتو تردي كله بدغ يكوننا كم زناتكم سئلوم سلا زطقعنا غلمل ايكون قلت غير يدزار بقى هجي ابزم امسي خسي بقى وچو كتصرفيو غلمل تحسبي اي تصرفنينا نحنا كم يكوننا سيستر كم يكوننا اي نو اب كم يكوننا عندنا اب كم يكوننا عندنا نحنا بسن سرعات نهاجر واجد خفله سب كان خبرينا نتجادل يجنا ينخبرنينا حلو تجادل يخبروني أنا سوري مسمته كنجركا مسمته من عباد كخبرو خالي مسمته بهلو النتو تجادل يجنا يخبروني هجي وشو يخبري تسوي بكا كدفو تأجمي بالليل أنا جنب لك له مسماني اندهري الكنب مسبع الزيوم سوعات تصرفو زيومي أنا تجادل يتصرفين مساري تقعد عليه قد بهلو ينو حلو اندهر كويلو صاقام يقول سوى كن كمي غير خصرفو برازر سوى كمي غير كصرفو سابزي صرف تبلون لكم حجي نوچو سي صرفو وقاله انا اي صرفوني بطعمي يدفتو علق بطعمي يدفتو اي صرفوني حجي كصرفو سلو تبهالي ابز مصيخي تاي تبللخي نورام سلازغونك ابوخ سلالي حفرك نا ابوخ سلالي ديت قبري أبوخي سلاد حفركي بايزوي نوچو جن كتصرفو سئلو تجبرو حسوت سلازخونكم السخم أبوتاتكم كنجركم تاريخ يبلو من مالتي علق أزياء أنا سئل زجبر ندحر كوينه كاباي نبوي أمي دي أب تيك توك جن جعانو الكاتم تسمو نعم تصرفو أبوها ندحر تصرف كا يحمكا نايكال أبو كتصرف كلو دما بوليتيكا يخات سرحلو نوچو تصرفو نسبها تصرفو نقل تصرفو قل ملن دا تبهالا بوليتيكا يسرح يا رادالج زي نفلتوينا نحنا هنا عدلناكم زي كايدا أنا يمهي زيو زي بايزوي أنا يمهي زيو أنا دم حاسكو سابز مسيخس كتورا زي تحاسبي والزا دم قورو سالسايچا سلو تبهالي كبر بالي ستر بالي فلتكي نفسي زي خطمت مثلا انت ياسلو تبالي هذا غزي كمان علي مليلنا كينا علي مليلنا كي زي ميدياتات امسينا طوبكي ارن بلو غلي لك نيره كمان طوبكس امشن تكبصي نير بايزو طومت حزن اخسي ان الكبسوي دلينا مالتي طليان يزركب يلومنا طليان كينا دما بحدد كو رخيبنا اجس بعلنا طومت حز زغزانا الكغوال سب زمصي خس كصرفن سيستر غدفبا اندا تفالت ناس لمن تاخستاي تبل مخا ماني سحيبو زخلو جيفو تبناس حدا نيجيريا ويلاتنا تزقرب نيجيريا زغفو نيجيريا زمطططو نحنا طوم كنغزا بطليان كينا تعميز قرب سينا نبلكم دلنا لذي ستربالي سيلكي ممليسكي تصحف لي أنا ممليسو سيدو حدا سبي يصحف محاسب شلل تبلو كالا يندحر دقيمو شلل تبلو سالسا يندحر دقيمو قن عم مسكوتناتي يقتو مالوتي أبزيان سلازي تتقوم متحازخ كمي يسرح لولو يكتسر لولو سلو حفتنا بيلا لولو أيا رجل مش هو كين جزالكي عد غيرنا هو كين جزالكيس عد غيرنا تايمون قبرك سيستر تقبر نجار إلا كعاديو بتشارك سفيو أبجد لخم غيرنا أنا نحلفون يرنا تعمانا عندك أبنا سرين عندك أبنا أنا خير نيرنا مولك أبيو سيستر تقبر نجار إلا سلو حفتنا وكعاديو سيستر والحنت تقبر إلا نوك الساعة طرح ياخد لك سيستري أبسويز دلله هو نفلتين هذا سلات بحال هذا كذي علي ملينا هذا شلل بلوا فلتينا فريبورغ ياتنبر فريبورغ بحال بوتا ياتنبر تدلي واند هر لكم ناي طمت حزخ تغزولا تدلي سبات كيدكم غزولا تودي فلتينا نحنا هو حدش هيكوننا نقط مكينا سيستر فلتكينا كالي تخلات كدما محازخي برن تقمط كمو بقى هجي كلهم بفلطكم يعني
من انتهي صحف من ينتواي كلكم فلتكم يشلل يدبلق بحنت عيني يدرئكم ناخم بزيا قلنا عيني تاع يبلا كومنت يرئكم سلازي اذا قداي زي يحوات ناي حجر قدايو تايلنا ناي حجر قدايو ناي ولك سبات هيكون ناي ميلن ناي فيلن زفت هيكون زناتهم قداي هيكون ناي مولو حزب إرترا مولو حزب إرترا سوء تتصريفو بمن بزود زي اسمعنا كون صنينا قليل هيكون إذا قدايسي كل حاجة كترع موت راح يدلك ود سوود هونكا بفلاي نزو قدايسي تاك تقبروا لك كتب السلو لك برازر ندهر غيب كايو شاي تستيو نزي شاي تستيو صبوك يركا برازر سوءات كمزيهم تقبروا لك ناي سوء باتري تقمت قلو هيكر مكا حفاسي حد ما ناي سوء باتري حفاسي حاجري اعتمتص حاجر ياتمص نزو قول عدما ناي سوات بتر اندحر رغيباتو يونيفرسيتي خاطو ميخيل يا بشوده يس سو تقاليسو حاجرام سيمش سو حريمو دما يونيفرسيتي دأتو بايزوي سلازي بتري كترخبولوا يا رادا الجوج تا بتري كترخبالو نزو دزي سيد بلك አይደለም يس سلازي امثلونت زي تامي خا بانديرا كارتا صوت كله وريهم ولا فونتي خبل كله توص ادحانت يبل ادحانت يجي قطر خلت يلوم ابز ميديا نورامات مخانو بك ادحانت عندو بلينا يتبحال قال يجي قديفاتو منفساوي داف وينا قال اي دون نو ابز ميديا تات ايراخوان ግን በቃ ቁጥር خلتسና አይሂቦማ በቃ ለካ ቁጥር خلتስ እንታይ ብሎ ادحانت ይብሉ ነውራም እኮ إذا تولد زي كنقرأ قرصوسي إذا تولد زي مجنوني إذا تولد زي تدافراي بتعميز قرمك عباي سبيتي عبزي ميديا هذا تقوامي كمويلو تزاريفو هذا معلتي بوشتي زلون زيلن تزاريبه ترديكم قالو ام ميديا وصي سوريا بيديه بسنا سرعه يدبلكم ابتي مدغاف كلكم مالتي بتعم تسمعين كيدقسكو سومو كمان وسيد لك غرمكا غري مننو نيغير كاسو تصرفي له بقى تدغاغامي ميسج انداسددكو سور كم دبل غيري بايزو وانن بقى انا ساكت راسنا خوينياتني اهمو يلنبر كمو تصرف دليكم كون ولا اكوتاتيسي سواتيوم غلغليلوس تزاريبو خمان ولا بيتسبيسي كوريوم ليلو بزح تزاريب نتودتي ስለዚህ ወጽዩ ድማ ሶርሃቲቱ ዝወድ ዝግል ተዕቢቱ ከነግረኩም አይከልን እንደገና ይحوات እዚ በጣም የነቀኩም አምድጋፍ ደለኩም ሰባት እዚ ሲልካ በአሌትነት ተወዲብካ ኖኖ ሶሪያ አይተሐተት ብሉ እንደርኩንኩም ነይና ንመን ይሁን ተቃለሱ ደለኩም ዳ ሶሪ ንመን ይሁን ተቃለስ ቃልስ የለን እንዲያብት ምድጋፍ ሶሪ ንፋለጥ እንዲና ቃልስ የለን ታቃልሲ ነህና ዝጀመርና ያ ቃልሲያ እሳ ድማ ትክክለኛ ደሆነታ ካለ በድህሪው ድመጽ ሲልካ ጉሐፊ ተغير ባይዘው ዘዝ ተለዓለ ሰብ ባንዴራ ስለዝዓለ ዘልዓለ ትኩይናት መስሐለፈ ድመጽ ድማሎ ንፋለጢና ደሃን ጸገም የለን ትኩይናት ኩሉ ነገራት መስሐለፈ መጽዮም ድማ ሀገሬ ሰለማተኝ ሀገሬ እኮ ወንግጥንቅፋ ዋ አቤን የከዳቲ ወዑ ግዜ بعد ما على سخلو جنبارهم هي ومسي أبين إركم دا أنا الساعة تجرمني بايزون الساعة تجرمني أبز ميديا بتعمز جرمني زحفرني حدا جزي كريم كله وا فولي هاجراونت حيزوم دمسو سبات له ساعي دملكني بايزون بتعمي ساعي دملكني أجي وايزيانا جرزيا تتدقمي دبل تتدقم أنت ما ألتسي ولا مشالكا نسابرايز تتدقم أبتاناي قدم ناي غورغادو بااتو نيرو أبتاناي قدم ناي غورغادو أبتاناي من تاعت بهالمو تاعت بالت يا ناي نروي دلا غورغاد أو كيدم تعبين فيستيفالهم دالفو ماما ميا أنا شايف عليهم هذا قد قاعد تقولس بريت حليفكم فيستيفال تقولكم ماي كاركي تايدام نقدر كل الدراشات اندفلطو كل الدراشات اندفلطو موخا دحبرو كوخ غرمكم سي تينو عدد كوين تين سلي اب هقدف دلوا كنغركا تينو والد
አብርጌና አመዱ አርኮም ይሕዙ ነው ድሕሪን ተብሎ በዝ ደራሽና ደለና ተብሎ ነቲ ብርጌና አመዱ እኮ እቲ ኣብ ህግደፍ ዘላ ጓልሰይት እኮ እንታይ ተብሎ ኣብዚ ደራሽና ደለና ኣብዚ ቦታ ኣለና እቲ ወዲ ክሕባእ ከፊእዎ እቲ ቴናዋለ ድማ ክሕብራ ከፊእወን ተተሓይስካ ጥፋእ ኮይኑ ነህራይ ስማሊ ናይ ሃገርካ ፌስቲቫል ከተውዕልሲ ንምንታይ ኢኻ ትሕባእ ዋይ ዝመፀ ዘይመፀ ደይትስዋእ ሰራዊት ጥራ ከስዋእ ኣልካ ዲኻ ደሊ ኣብ ኤርትራ እስኻ ሳብ ከተማ ደይትስዋእ ተበልናዮ ዋዋዋዋዋ ኣነ ይስዋእኒ ዋዋዋዋ ማይ ካዕድክ ኣነ እኮ እዚኣ ትከብደኒ ደቀይ ከዕቢልና ሓደ ማይክ ደቀይ ከዕብባ ከመይ ገይረ ክመፅእ ፌስቲቫል እዩ ኣያቸው ነፍሶም ክፈቱ ማዕድ ነፍሶም ክፈቱ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ነዚኦም ኣብ ፌስቲቫል ባላንቺና እንድሕር ተኩስካ ብርጌና ሓመዱ ተኩሶም መፅኦም ኢሉ ይድሓድም ቆልዓ ረጊሱ እዩ ዝሓድም ዋላ ሕጂ ትተራማረ ኣይገደፎምን ናይ ገሊኦም ኣይገደፎምን ይመፁና ዲኾኑ ይብሉ ይኾኑ እዮም ኣብቲ ፌስቲቫል ፍርሕ ኣለዎ ራዕዲ ኣለዎ ብጣዕሚ ዝገርም زحزن لذي سوو تصريفي سوو دما ترديكم علو نهاجري تسويو ازيا سيريسو صدوا يحوال سوو نهاجري تسويو ازي كخبر يدلو ما نمسب بجيجا خمان كالعلو عيقباني بجيجا كنقركم بجيجا خمان سوو إلكا كتلعل عيقباني نوري أمنوني يدل ولا تقالست لخونكم ولا مدقاف دلخم أنا قلت سجيرة خنقركم أي لعل كأيه مسمري بك قال لك الصوم ولا حد تدقبروا وانا قريب اللوم عبس هاي باللوم هاجر أركبوا مخوي تهاجر مكتصالن دي مكتصالن ناتنا تراي ناتكم تراي هذا سبب يتصوت اللالو يسوى يتصوت اللالو نزل سبز كم يجيرنا كنسعره ናይ ቦታትና ታሪክሲ ከመይ ነቀጽሎ ክትብል አለ ካምበር ዋ ኣብ ጉርጓን ዳአተው በክብረቶም ተሰውልካ ስዋአትሲ ኣብ ሚዲያ ክጸርፍ ገበኒ ባይዘው ሞኻ ዲኻ አውይፍካ አቦኻ ኮፍ አቢልካ ነትዮም አቦምን አዲዮምን ዋጋ ደኸፈሉ ሰባት ነውሪ በቃ አለቀ እዚያ ሐጂ አነ አይድግፋን ድብል ሓደ ሰብ ከተምጻለ ይትኸኛ ዛዘራዋ ጽሪት ዘረባ አይድግፋኒ እዚያ ሚክ ተዛረባ ደለኻ ክብለኒ ይክል ምክንያቱም ነፍሱ ከፍ ገዛ ሓደ ሰው አለና ኩላና አቦና ይኹን አዴና ትኹን ሐውና ይኹን ሐፍትና ትኹን አኮና ይኹን አሞና ትኹን ሓደሲ አለኹ ነግረኩም ይሕዋት ንስለ ምንታይ እንደሪድኩም ንስለ ሀገር ኢሎም ነዚኦም ከተኽብሩ ይድግባአኩም ይሕዋት ዘይ ኸበረ ግን መንግስት ኤርትራይ نزيوم زي خبر دلو من قستير تراي مسوز تقالسو كمان بايزول مسوز تقالسو ليه خبر الصومين حنت لتينات بحال سبيتني راح حج نمثالي نزل فيلمونسي كتبت سوعتها تقليمة محازوتها تقليمة امش اب جرمانيا تقمت تاسبيتي اكونتا زي اكريكم يصنع كتري وام انت كسم بديو تفلطوا سباسي اتي كمي